سلام كما يتصنحوا كبرات فتوات تخططلت مدف سابوين تايمس لمون كم تلمد ناز ساعة الزحرنا لكم حصرتن اوانو نزلنا مدينات حزنا لكم مسئنا لنا نسلنا مكتلكم نعدم فلما كان عندنا تاتمنا بخم مهكن بلم حيلتات السراويت ايرترا الباسات سراويت مكلخال ايتوبيا بمكبر ناب ايتوبيا كم زاتو زملاخت حدش حبريتا وزم ابز قداي زي سمع زلو حدش تحبريتا كاتتنا بزرزرنا بخم مهكن بلينا ايرترا قدما منستر دكتور أبي حماد بقانقوا تقرينا نزحلف وقال محتات تثرر زبالة من الشيبالا زرزرو السمعهم كينات مأخلاي مبرقه تقاديدو زقصل انتخون بمتقعتي أمريكا زيت حالة مركب إيران دمام اسكا حزب بزله تفتش 8 شوعات عسكرين كابتا مركب كم سرخبة تسمع لهم زسكف كونتات مأخلاي مبرق زملكات زرزر حبريتا كنكاف لكم إنام لايك كومنت شير سبسكرايب مقارد زنقعو ببزلكم بسنا إصان حيتم شاد شاي معالتو لو معنتها بزحازة كوينات مأخلاي مبرقه زلو حدشت معبالتات بوصل ملكونا بخم كلابل أب مأخلاي مبرق زكايد زلو كوينات ناب شاد شاي معالتو أبزاعتو الزلوان إسرائيل إيران ننحد حدانا أب متقعي ركبهم إسرائيل أبلع لليبانوسن إيران متقعتاتا حيلا بزقصلة الأوان أب إيران أب كتماكم نزنبرا موانجا في ميسائلاتنا أب إصفهان أبزي تبخلت كتما إيرانون سرعات مكل خال أير كم زوقعت تغيصالا أب تهران بتمساسال ون دمص نتاغوتات بسفيح يسمع كم زلو كابتا ختما زوص حبريتا يملاكتو إيران بقريا ناب تيل أبيب يروسالم ميسائلات كم زوانجافت ناي متنقعتا دولات يسمعو كم زلو تتغيصلو إسرائيل ميسائلات إيران أب سماين كلو كم زمكنتومن أب لعل السبز ورد زخون يخون قدات كم زيله اند حبرت تركم أزي كم زيلو اندخالو بمنقست عباي بريطانا زي قاتاتا كاب ماخلاي مبرقه ناب عدوم نممصاتو وتيونو زنبره بررم بتكنيكاو صقام كم زتدناغو يتغليصلو كاب اومان زي قاتاتا عباي بريطانيا حزا كتبرر مدبت تحيزولا زنبرت نفاريت مخنياتو نصور بزي خونه منقدم تمال مشت برر كم زي تقارص تغليصلو اتا نفاريت لومي كتبقس تثبيت كم زغبر تتقص انتخون ازي لاغص يكبلو زي قاتاتا عباي بريطانيا مررتهم نبي بي سي كم زحبو تغليصلو اب امريكا ابالات بايتو بفلاي ريبابليكان نتي دونالد ترامب اب إيران زيادة وتهدراو سقومتي نخوصد عقم زدرت سقومتي أنصارو أصميدو بلو إذا مالت نترامب زيادة كتقع يدقف كمزلو زهملاختيون أتبخال اللي يركم كابتا بدبدب أمريكا زيت حالة مركب وج إيران 8 شعات عسكرينات كم سرخبة تجليسهم كابتا بسامارين أمريكا أب هندا وكأنسا أبد سريلانكا تمال 4 مجابيت كل تشحن 26 بعقوزة معربين زيت حالة مركب وج إيران 8 شعات الرئيسات كم سرخبة صبصابة نيويورك تايمز جليسهم بمسارة حبريت حيل بحر سريلانكا أتا مركب وج أستات 180 أبلا سرحتين حزا تنقص من برايس تتقسم زاجد 8 شعات عسكرين كركبن كله 30 كلتن دمام كابت حادقا دحينهم ناب هوسبيتال غالي كم زيت وسده تتصبصب يملاختم اتم زي ترفو عبالات اتا مركبن مركب ون مسرح مدحان هيوت ون قصلو كم زلو تطريسلو مينستري مكلخال امريكا بيت هيغست اتا مركب كتاب صحت تخل زنبر متقعتي بزفترو كبيل سغات اب احغراوي مايات علاما كم زخلت ارغاغيصلو از فصامه زوباو تصابوتاتن حيلا بزخدل زل وان ግጭታት ኃይል ባህሪ ይሰፍሕ ከም ዘለውን ተጠቂሱሎም ኩነታት ማእኸላይ መብራቅ ሕዝውን ካብ መዓልትና መዓልቲ መልክዑ እንዳቀየረ እንዳተጋደደ ቀጽል ይርከብ حدش مجلسي مرحتي إثيوبيا نزوباو السلام ጸጥታን حدገኛ ሰዓቤን ለዎ ክትብል ኤርትራ አጠንቂኦም አበዚ ተረኸባ አጋጣሚ እና ተጋደደ ዝቀርበ ሓደ ቃና ዘለዎ መዝሙር ተመሳሳሊ መርዛምን ዘይሕጋዊ ምንዳይ ሉዓላዊ አፍደገ ባህር እዩ ክብል ሚኒስትር ዜና ኤርትራ አይቴ ማነ ገብረ መስቀል ተማሊ ለይቲ አበ ኤክስ ገጹ አብ ዘስፈሮ ጽሑፍ ምላሽ ይብሉ ፖለቲካዊ ጸዋታ ቲያትር ሰርፊ ብልጽግና እና ሓደረ ናብ ትርጉም አልቦነት يسجاجر كم زلو تجليسلهم. أتي بسم حسوس أدلاينة المعات نسيهون تحاسبون زقرب زلو طلب زرع زيد اللي جيش تنزيم الرجال مخانو آيتي ما نجبر مسقال أسمير اليوم.
تمالي أب زوجك على محتة نتجد أفدق بحرين ካብ 2023 ኣትሒዙ ከም ዛዕባ ናብ ባይቶ ብምውፃእ ኣጀንዳ ዝገበሮ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ብምስላታት ዝተወዘፈ ነቐፌታትን መጠንቀቕታትን ኣብ ልዕሊ ኤርትራን መራሕታን ወርዊሩሎ ክብል ይጠቅስ። ፕሬዝዳንት ኢትዮጵያ ታዬ አጽቀሥላሴ ከምውን አዛዚ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝኾነ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ዝርከቦም መራሕቲ ኢትዮጵያ በአጋጣሚ በዓለ ዓወት ዓድዋ ኣብ ዘሕለፍዎ መልእኽቲ ኣፍ ደገ ባሕሪ ንምውሓስ ይሰርሑ ከም ዘለው ምዝራቦም ዝዝከር እዩ። ኣብ ትግራይ ሕጽረት ነዳዲ ኣዝዩ ኣብ ዘሰክፍ ደረጃ ከም ዝበጽሐ ተገሊጹ። ኣቐዲሙ ስርዓት ብልጽግና ናብ ትግራይ ዝኣቱ ነዳዲ ገደብ ክገብር ምጽንሑ ዝከር እንትኸውን ሕዚ ኸኣ ምስቲ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝርአ ዘሎ ወጥሪ ተታሒዙ እቲ ኣብ ትግራይ ዝርአ ዝነበረ ሕጽረት ነዳዲ ክጋደድ ከም ዝኽኣለ እዩ ዝተጠቐሰ። በዚ ምኽንያት እውን ዋጋ ነዳዲ ብዕጽፍታት ወሲኹ ስርዓት ትራንስፖርት ኣብ ከቢድ ተሃዋክ ምእታው እዩ ዝወፁ ዘሎ ሓበሬታ እንዳመላኸቱ ዝርከቡ። ስርዓት ብልጽግና ኣብ ከተማ አዲስ አበባን ክልል ኦሮሞን ብጸሊም ዕዳጋ ዝሽየጥ ነዳዲ ከም ዘየለን እኹል ነዳዲ ቀረባት ክህሉ ዝገበረ እንትኸውን ኣብ ካልኦት ክልላት ድማ ኣዝዩ ብዘሰክፍ ኩነታት ይጋደድ ከም ዘሎ ተገሊጹሎም። ብሰንኪ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝርአ ዘሎ ቅልውላውን ስርዓት ብልጽግና ብዝኽተሎም ኣድላውነት ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ናይ ነዳዲ ዋጋ ብ170 ብር ኣብ ጸሊም ዕዳጋ ይሽየጥ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ኣብ ጋምቤላ ድማ 180 ኣብ ዕዳጋ ከም ዝርከብ ተገሊጹሎም። ኣምሓራ ክልል ድማ ብጸሊም ዕዳጋ 220 ብር ንኽሽየጥ ይግደድ ከም ዘሎ ዝተገለጸ እንትኸውን ኣዝዩ ዘሰክፍ ኩነታት ድማ ናብ ትግራይ ክትመጽእ ከለኻ ይርከብ። ኣብ ትግራይ ናይ 1 ሊትሮ ነዳዲ ዋጋ 410 ብር ይሽየጥ ከም ዘሎ ዝወፁ ዘሎ ሓበሬታ ዘመላኽት እንትኸውን ኣብ ግልጋሎት ትራንስፖርት ኣዝዩ ዝተጋነነ ወሰኻት እውን ይመጽእ ከም ዘሎ እዩ ዝስምዑ ዘሎ ሓበሬታ ዘመላኽት። በዚ መንጸር ትግራይ ንኢትዮጵያ እንታይ ዝብል ሕቶ ንኽልዓል ምኽንያት ኮይኑ ይርከብ። አፍሪካን ዲፌንስ ፎረም ዝተባሃለ መርበብ ሓበሬታ ሰራዊት ምክልኻል ኤርትራ አልባሳት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ለቢሱ ናብ ኢትዮጵያ ከም ዝኣተው ክጠቅስ ተራእዩ። እቲ መርበብ ሓበሬታ ሎማዓንቲ ኣብ ዘርግሑ ሓበሬታ ከም ዝጠቐሶም ሰራዊት ምክልኻል ኤርትራ ብበዝሒ አልባሳት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ለቢሱ ናብ ኢትዮጵያ ከም ዝኣተው ይጠቅስ። ብፍላይ ኣብ ብርክት ዝበሉ ከባቢታት ትግራይ እዞም አልባሳት ዝገበሩ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኤርትራ ይረኣዩ ከም ዘለው ዝጠቀሰ እቲ መርበብ ሓበሬታ ብፍላይ ድማ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ዝገብርዎ ዘሎ መንቀሳቐሳት ኣብ ትሕቲ ቁፅጥር ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንኽኣቱ ምኽንያት ይኸውን ኣሎ ክብል ድማ እቲ ጸብጻብ ይጠቅስ። ቅድሚ ሕዚ መንግስቲ ኢትዮጵያ ብዝምውሎም ሚድያታት ኣቢሉ ሓይልታት ኤርትራ አልባሳት ሰራዊት ምክልኻል ትግራይ ተጠቒሞም ናብ ትግራይ ኣትዮም ዝብል ብዕራይ ወለደ ሓበሬታ ከሰራጭ ምጽንሑ ዝከር እንትኸውን ሕዚ ከዓ ዕላምኡ እንታይ ከም ዝኾነ ንጹር ዘይኾነ ካብ ሓቂ ዝረሓቐ ብዕራይ ወለደ ዝኾነ ሓበሬታ ሓይልታት ኤርትራ አልባሳት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ተጠቒሞም ናብ መሬት ኢትዮጵያ ኣትውለው ክብል ኣዘራራቢ መግለጽታትን ዜናታትን እንዳወዝዑ ይርከቡ። እቲ አፍሪካን ዲፌንስ ፎረም ዝተባሃለ መርበብ ሓበሬታ ሓደ ስሙ ንኸይጥቀስ ዝገለጾ ላዕለዋይ ኣመራርሓ ዞባ ምዕራብ ትግራይ ናብ ሕሞራ ገለ ኣባላት ሰራዊት ምክልኻል ኤርትራ አልባሳት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ተጠቒሞም ከኣትው እንትፍትኑ ኣብ ትሕቲ ቁፅጥር ከም ዝኣተው ነጊሮም ንክብል እዩ ከም ምንጭ ሓበሬታ ተጠቒሙ ኣዘራራቢ ዝተባሃለ ብዕራይ ወለደ ሓበሬታ ሒዙ ዝወፀ።